أبز حلف ثلاثة أربعة قدم بزعبة حدا رأسي الزارب زلهم زي تلوت رأسي حيز زلهم تارس دمان تايو قويت يسوع كريستوس لينا سلزم موته تفزت أما خمس بلا ده تفزت أما دما أنت خمس جبرة كم تنشأ زبرينا نيرنا ده تنشأ زبل دما أنت رينا نيرنا عجوزني نيرنا تقولنا زعبة تنشأ أنت زاري بدهري عرقت قويت أبارك روت عرقت زبرينا نيرنا مجرشة أتسبكت يتزارب كونت هاينيرو أنا تحطكو حايش زبالة نيراتي عرقت انتهى قبر منفس قدوس كلنا praise God لما أنت سلام منفس قدوس يغزارب أتسبكت يتأساسيرو نخيدي لكم كن سبكو زلهم مسرتاوي ناي كريستنا ناس لزغاني بمن من نجار انتهى خون زي كل فاونديشني بزخون نجار كنا قانا زي كل فاونديشن يزارب زلهم أب كريستنا هيوت مسرتاو زخون نجار basic زمسل جن نتناتنا أمنة انتهي زقبرو عزنيعو زحوزو نجار يزارب زلهم خبرنا عملها هون لو مسلم منفس قدوس كن زاربنا سلام انتهي سلام منفس قدوس هاليلويا كابزلنا أنت سينا كلام الله كبري كلنا أوانجيل يوحنس معرف 10:4 انتهر جنسيلنا praise God كاب 10:6 جميرة خنببة 10:4 أوانجيل يوحنس كاب فدا 10:6 أنا خاء نبوخ لمنة نسدم ما نزل على مسخاتكم زنبر كال مصنانعي كباكم يو نتمنفس حقي عالم زيت ريون زيت فلطون سلازخونت كتقبلوا ايكون اللانيو نسخاتكم غنا مسخاتكم يحضر ابخاتكمون كنبريو اما تفلطوا يكم እግዚአብሔር አቦ ባረከካለሁ ስለ ቃልካ እግዚአብሔር ተባረክ ኃይል መንፈስካ አብዝ ቦታ ዝውን ሕጂ ከዓይ ጉልበት ናይ መንፈስካ ከገልግለና ደምን ስጋን ሁሉ ጸጥ ክበል እግዚአብሔር ካብ ሐሳበይን ካብ አንደበተይን ካብ እሙረይን ከይዛረብ እግዚአብሔር አቦ ፍልጠት መንፈስካ ግን ከቀበለን እግዚአብሔር በፍልጠት መንፈስካ ከዛረብ ክኽል እግዚአብሔር ጉባኤ ድማ እግዚአብሔር በምስተዋል መንፈስካ ከሰምዕ ክኽል እግዚአብሔር ሎሚ እዚ ጸጋዚ አማከልና ይለጋብ መንፈስካ የገልግል መንፈስካ የየ እዚ ፑልፒት እዚ እግዚአብሔር ናትካዩ ንስኻ ተጠቀመሉ ንስኻ خبرሉ نعين باريخا እግዚአብሔር አቦ ከመሳርሕ ጥራሕ ክትቀመለ እግዚአብሔር አቦ ርሰይ ዘይኮነ ፍልጠተይ ዘይኮነ ዓቅምናተይ ዘይኮነ ክረ እግዚአብሔር አቦ ናትካ ግሎሪ ጥራሕ ናትካ ክብር ጥራሕ ናትካ ሐሳብ ጥራሕ ንሰማዓቱ ንበረኸት ክኸውን ክኽእል ምእንቲ እግዚአብሔር አቦ ጨው ዘለዎ ክኸውን እግዚአብሔር አቦ ዝመንቀረ ነገር ክኸውን ምእንቲ እግዚአብሔር አቦ ንስኻ ካብዚ መድረኽ እዚ ተዛረብ ንስኻ ጥራሕ ቃልካ ማሐላለፍ እግዚአብሔር አቦ እዚ ቃል እዚ ብርግጽ መስማዓቱ ስለዝሐብር እግዚአብሔር አቦ ኃይል ቃልካ አማከልና ስለዝዓይ ኃይል ቃልካ በመንፈስ እግዚአብሔር አማከልና ስለዝስልጥን ክብርኻ ድማ ስለዝገልጽ እግዚአብሔር አቦ ንባርከካለና እዚን አነ ዝነግረኩም ዘለኹ ቃላትን ሰን መንፈስን ይወድማን አማከልና ቃልካ አካል ለብስ ሙቭ ይግበር ይተንከና ይሻረበና ቃልካ ይዳሰና ልብና እግዚአብሔር አቦ በቃልካ ይታረስ በቃልካ ጥራሕ ይመላ ካለ ዝኸብት ነገር አብ ጉባኤ ያሉ እግዚአብሔር ቃልካ ይخبرና እግዚአብሔር መንፈስካ ጥራሕ እግዚአብሔር ተጽዕኖ ይግበር አብ ማእከልና ጎይታ ሆይ ናይ መንፈስካ ስልጣን ጥራሕ ያገልግል ናትካ መንፈስ እግዚአብሔር አማከልና በኃይል በሐው ይحلف እግዚአብሔር ክብርኻ ድማ ይግለጽ ካቦድ ይኹን አማከልና ካቦድ ይኹን ሪባ ካላራቦስ ኤራማንዳላራቦስ ሪካላራቦስ ሸለሬማንዳላራቦስ ኦ መንፈስ ቅዱስ we need you እንደለካልና ለማንም ጊዜ ለማንም ወቅት አብዘመን እንደለካልና ክብርኻ ማከልና ግለጽ ማህበርካ በቃልካ ትመላ ማህበርካ በመንፈስካ ትመላ ኦ ራቦኪ ላራባሳ
ሪሳ ካላራማን ደለሬቦስ ኤራቦ ኪላራማን ደለሬቦስ ሸለሬማን ዳላራባስ ኤራባ ኪላራማን ደለሬቦስ ካብ ኃይል ቃል ካስተላዓለ አርዑ ዘበለ ይሰበር በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ኃይል መንፈስ ካስተላዓለ ካብ ጸጋ ካስተላዓለ ካብ ጉልበት ቃል ካስተላዓለ ወራቦ ኪላራባስ مفتاح يكون እግዚአብሔር መግለጽ ይሁን እግዚአብሔር ብርሃን ይሁን እግዚአብሔር ቃልካ በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም በኃይል መንፈስ ለዛይብ ጎይ ባይና ጎይታ ተባረክ በሽም ኢየሱስ ጸለና አሜን ፕሬዝ ጋድ አብዘለኹም ወኸፍ ክትብልኹም ሃሌሉያ ሎሚ ድራር ጎይታ ስለዘለና ሓዳር ጽሎ ስለዘለና ብተኻለ መጠን ጊዜ ክትቀመሉ ፍትንያ ሃሌሉያ ብዛዕባ መንፈስ ቅዱስ ክንሓስብ ከለና ሓደ አገልጋሊ እንታይ ክብል ሰሚዑ ይመስልኩም ሰለስተ አይነት ሰባት አለና በተርሳን ኢሉ እቶም ሓደ ምንም አፍሉጦ ዘይብሎም ብዛዕባ መንፈስ ቅዱስ እቶም ከላይ ድማ ጉጉይ ዝሆነ አፍሉጦ ዘሎም እቶም ሳልሳይ ድማ ርዱእ ዝሆነ አፍሉጦ ዘሎም ብዛዕባ መንፈስ ቅዱስ እዚኦም ሰለስተ ሰባት እዚኦም ኣብ ቤተክርስትያን ኣለው እቲ ንሕና ንሪኦም ማዓንቲ ግን ብዛዕባ መንፈስ ቅዱስ ርዱእ ዝሆነ ጉባኤና ብዛዕባ እንታይ ብዛዕባ መንፈስ ቅዱስ ርዱእ ዝሆነ ሓሳብ ዘለዎ መንፈስ ቅዱስ ክንብል ከለና መጀመርታ መንፈስ ቅዱስ ኣብ ግብረ ሐዋርያት ኮና ንረኽቦ መንፈስ ቅዱስ እንታዩ ኃይል ጥራሕ አይኮነን እንታይ አይኮነን ኃይል አይኮነን መንፈስ ቅዱስ አካሊ መንፈስ ቅዱስ እንታዩ አካሊ ተምጽሕፉ ዘለዎ መንፈስ ቅዱስ አካሊ አካሊ ክንብል ከለና እንታይ ምንባሊና አካል ናይ ስላሴ እቲ አካል ናይ ስላሴ ኮይኑ ኣብ ዝተፈላልየ ጊዜ ግን እኹል አድህቦ ዘይተዋህቦ አካል ናይ ስላሴ ክንሱ እንታይ ዝኾነ እኹል አድህቦ ዘይተዋህቦ ኢግኖር ዝኾነ ማለት ይበኻል አዘራረባ ብዛዕባ አቦ ብዛዕባ ወልዲ ብዙሕ ክንብል ንኽእል ኢና ብዛዕባ መንፈስ ቅዱስ ግን ሓደ ንብሎ እንታይ እንተልኩም መንፈስ ቅዱስ መሊኡ ጥራሕ ጉባኤና ክመልኡ ኢና ንደሊ መንፈስ ቅዱስ መጪ ክዛረበና ጥራሕና ንደሊ መንፈስ ቅዱስ መጪ ገለ ክብለና ክፍውስ ተአምራት ክገብር ከዓይ ጥራሕና ንጽውዖ መንፈስ ቅዱስ ግን ሳልሳይ አካል ስለዝኾነ እንታይ ክኸውን ዝግባዩ ወርሺፕ ክኸውን ዝግባዩ ክምለኽ ዝግባዩ ኣለና በሓሳብ እንታይ ክግበር ዝግባዩ ክምለኽ ዝግባዩ ሆሊ ስፒሪት ምክንያቱ አካል ስላሴ ስለዝኾነ ስላሴ ክንብል ከለና ብጥርንፉ ኢና ንዛረብ ዘለና መጽሓፍ ቅዱስና ዘይንረኽቦ ጽሑፍ እዩ ግን ሓደ ይኸውን ወይ ሰለስተ ይኸውን ዝብል ትምህርቲ ዝተማሃርናዮ ሓደ አምላኽና ነምልኽ ብሰለስተ አካል ድማ ዝተገልጸ እንታዩ ሓደ አምላኽና ነምልኽ ብሰለስተ አካል ድማ እንታይ ዝኾነ ዝተገልጸ በአብ ወልድ መንፈስ ቅዱስ ገሊኣቶም እንታይ መስሎም ክእል እዩ ሰለስተ አማልኽቲ ዘለውና ብዙሓት ያለው ቤተ እምነት ክርስትና እንታይ ዝመስሎም ሰለስተ አማልኽቲ ዘለዎ ግን አይኮነን እንታዩ ሓደ አምላኽ እዩ ርእሱ ብሰለስተ ዝገለጸ አቦዩ ወልድዩ መንፈስ ቅዱስ እዩ ናይ አቦ ዕዮ ኣለና ናይ ወልድ ዕዮ ኣሎ ብህይወት መጽሓፍ ቅዱስ ተጻሕፈልና ናይ መንፈስ ቅዱስ ዕዮ ኣሎ ሎማዓንቲ ብዛዕባ ዕዮ መንፈስ ቅዱስ የብዙሕ ክዛረብ ቅድሚ ምዝራቤ ግን ቁሩብ ሂንት ክብ ስለዘሎ ብዛዕባ መንፈስ ቅዱስ ይዛረብ ዘሎ ቅድሚ ዕዮ ምዝራብካ ብዛዕባ ፐርሰን ክትፈልጥ ጣዕመ ቀዳስ ነገር እቲ ፐርሰን አካል ናይ ስላሴ ንብለና አካል ናይ ስላሴ ኮይኑ ዝተገለጸሉ እንታይ ይብላሎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 እንድሕር ከይድና ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 26 ዘሎ 27 ዘሎ አምላኽካ በመልክዕና ከም ምስልና ሰብ ንግበር በለ አምላኽ ድማ በመልክዑ ሰብ ፈጠረ እቲ በመልክዕና ዝብል ሓሳብ ዘሎ ነቲ ናይ ስላሴ ዘመልክት እዩ እንታይ ዝብል ዘሎ አምላኽ በመልክዕና ግን እንታይ ንግበር ሰብ በመልክዕና ምስ በለ ድሕሪያ ዘሎ እንታይ ትብል መሲልኩም ምስኣ ኾላሲ
بملكعو سفتره بملكعنا قبل صنيحسي بملكعو سفتره بزعباتنا حفشاو ناي سلاسي حساب متزارب بملكعنا مسبله بملكع املاح كنتا جبرنا فطرنا ስለዚህ መንፈስ ቅዱስ አብ ግብረ ሐዋርያት ተገልጸ ዘይኮነ መንፈስ ቅዱስ ዘለዓለማዊ ፕሬዝ ጋድ መንፈስ ቅዱስ እንታዩ ዘለዓለማዊ ዝነበረዩ ዘሎኒው ዝመጽ ድማይ ፕሬዝ ጋድ መንፈስ ቅዱስ እንታዩ ዘለዓለማዊ ድህሪው አብ ሐድሽ ኪዳን ንሪኦ ድማ አበይተልና አብ ምዕራፍ ሓደ ዘሎ ካብ ፍቅደ 10 ሓደ ዘሎ ማርቆስ بغمي كم تقلت منفس قدس يزارب زلخ أكلنا السلاسة مخانو كلير غيرنا هنكيد منتي كم ما يمسوت بو سمايات كخفت منفس دما كم رقبي كورت كله رأيه كاب سماي كا بأخا سمركو فتوة دين سرائخا زبل دمتي متى بدي حري انت يبلنا تا تقصد قليتنا منفس قدس دما انت قبره كم رقبي عبرسو ورده قبل عليو متى أبو أنت قايلو بوز فتركو سمركو فتو ودايو منفس قدس ما بملك ركبتنا خوينو قبل عليو متى قويت يسوع كريستوس أبولو قويت يسوع كريستوس الله منفس قدس كجلت كله نريا كبرنا أملاح هون سلازي منفس قدس أنت نقول لنا أكلنا سلاسيو زل على ما ودماي أب كبر حوارات تراي استراي أيقونن praise God hallelujah كلاي نتبي منفس قدوس حيل تراي أيقونن تأيقونن منفس قدوس حيل تراي أيقونن نتبتات كبوكم يا قدامي كورنثوس معرف كلته فقد 10 تزلو تمنفس جنا معمو أملاح أقوى كي تعرفه نخلو يمرمريو منفس أملاح أنت زي كوينوس نتياب أملاح زلوا نتياب أملاح زلوا حدا أقوى أي فلتاني سلازي بزعبا مايند يزارب زلوا تاي يزارب زلوا بزعبا أمره بزعبا فلتت بزعبا حساب يزارب زلوا منفس كدوس انتايو حساب الله وأمره الله تمايند نبلو person يكتب له تقولين كاس لسه نقرأت كل الله أيكون عندي أمره زبلو فقط دليل زبلو منفس كدوس انتايو سلستي مالله سلازي نانتي نبزلنا أكالين بلزلنا حيل تراي أيكونن person أكال زيام سلستي زيام كم زلوا متنر لنا حجي قدامي كورنثوس زلوا نتفلت أملاح من يمرمروا كمرمر زخل انتايو أمره زلوا حساب زلوا كفلت زخالي سلازي من يلولا منفس قدوس يقوم زقبر يلو ده قبر زخل كمرمروا زخل يسوع قويتاي سلازي حدا خابتي أكالي نبلو باتاس الله كبرنا أملاهم كلا يكن رينا يعني بعلو فقاد دبل قدامي كورنثوس 10 تخلته 10 تحدا زلوا قدامي كورنثوس 10 تخلته 10 تحدا إذا كله خانسو اتحاد منفس كم زدل يجيرو نفس وكف جديو نام عليو زجورو كم فقعدو يعتبر تقال تايز قبر كم فقعدو وي كم تليتو تايز قبر نقوله كم زدل يجيرو بمعارة تايز قبر زكاف بزعبات هوبة يزارب زلوا جن عباد اللي هذا اللي أنت ويل تبل تاناتو دليت تبل ويتناتو فقعد زبل ما فاز كروس انت له دليت له كل ترخيبنا لنا بزعباتي ما فاز كروس كم person كن ريامنت praise God سالساي نتبي سمعي زبل سمعت إفسون معرف 4 فوق 3 نتمع على تمدحان تحتم كملو أملاخ منفس قدوس أيتوكيو
سمعتي تاي تكبروا أي توجهوا كوجه زخيليو تراي زابير منفس تاع قبر زخيليو كوجه زخيلي مخنيات أنت هلو سمعت هلو سلطة منفس كدوس أنت هيكونن حيل ترى هيكونن كم حيل مزدلنا نتسوع زي كونه برسني أكالي إزيوم بقى تتزمالو كل أنتايو أكالي بناي تولج رأيو بكل رأيو أنتايز بلاكا إزيوم سلس زمال أنتايو برسني أكالي كبرنا عملا هون سلطة منفس كدوس أكالي خابلنا نبتعيو منفس كدوس كن كيدنا إزي مسرة تاو نجار يزارب زلخو بيز زخون نجار نمنتاي مخناتو منفس قدوس أكل مخان سيتردينا أما التحامسا زورده أنتي مخان خردنا خبدنا بزح حماني شجري بزعبا ملأت منفس قدوسن بزعبا هوبت منفس قدوسن شجري بزعبا ملأت منفس قدوس كنزارب كلنا وشتاوي بزعبا هوبت منفس قدوس كنزارب كلنا قداماوي بزعبا ملأت منفس قدوس وشتاوي سب بقيتها مس آمن مستحنا أنت يبلنا بمحتم منفس قدوس تحتمه تودي له عربون منفس قدوس تغير له توهي بكالله سلازم تغسغا زيد حنكاخا اتكونفيدنس فتر انت لكم سب اتيوم ناي منفس قدوس هوبتات مزير رايو انت يخوين يسمعوا اخول كريستيان زي يخوين يسمعوا ايكونن حساب سب مستحنا انت غير منفس قدوس تملي يسوس قيتاي تاخويني منفس قدوس تملي منفس قدوس ابز فطرت مراف حدا تخيدنا انت يزبلنا مسيلكم مدر صلمات نبرت بلنا باودو طيا نيرا منفس قدوس كنت اغبر نيرو ابلعلي انت اغبر نيرو يزن بنبره يمالالس نبره انت اسلت خوناي معلب زبها لي يقولنا مدري سبد ما خيد حانه كل منفس قدوس انت يزغبرت لكم يزن بطرح ينبري اعرفني مستحنا كنت اغبر اوشطنا سفير الله سلام بس دس كلنا قبول منفس قدوس ما حدا تغير له ابا غير له دحيره خغلص خفتني praise god ابجا معرف وانجيل يوحنس معرف 10 3 10 4 10 5 10 6 10 7 5 معرفات تتقيس له منفس قدوس زبل اب حدش كدان ابزين طرح ابزين معرف زين وانجيل يوحنس مودته زلوا معاسين تلكم دما غويتانا ኢየሱስ ክርስቶስ ድራር ገበረሉ ጊዜ ምስደቅ መዛሙርቱ ቅድሚት ናይ መጨረሻ ናይ ምድር አገልግሎት ምውዱ ንሰማይ ቅድም ምኻዱ ታይዝ ገበረሉ ድራር ምስደቅ መዛሙርቱ ሰራዓሉ ጊዜ አብ እንተ ዛረበነ كان 4 تحنتي اب غير حوالاتنا الرخوا 4 ጊዜ ግን ከም ምዕራፍ 4 15 16 17 ብዛዕባ መንፈስ ቅዱስ ዛሪብሎ ማዓስተልኩም ንግን ይሁዳ ቆሪሱን ጀራ መስሃቦ እንታይብለና حساب أتيو سلنا برا بديابلوس قريش مسحابون تاجبره وزع نبي كيرو خد حزام دحري بزعبا منفس قدوس كزاربهم جميرو نسو قلنا تزاربهم نسو مسوات أجن تاجرو بزعبا منفس قدوس كنقرهم جميرو أنت هاي سلوز خوني بزعبا أزيام تام كوينا منيرم قويا منيرم حزينا منيرم كأنا نعمي جميرو يهودا مسوات أنت تاجبره كأنا نعم جميرو معرف 10 4 نحرك نبوه جميرنا معرف 10 7 تفرقي وجه خيرو معرف 10 4 كنجو ميرنا نبوه خلنا تايزبل كأنا نعم جميرو معرف 10 4 تايبل لبهم أي شبر بأملاخ أمنو بايون أمنو أبيت أبوي بزح محضر الله أنت زي هلوس مبالكهم نيره سفرة خدال وركم خير الله تملي سدمان تاجبره كوس دكم كده سمعت أنت تايزبلهم زلوا كأنا نعكمي مساهم كخوني إذا أنا أبز مدرسي جمهور كونه كنت أقبره أوشتكم كينو كعيّ كريستوس بزي مقدابيز طيب كريستوس بزي مقدام limitations بحال أنت أقبرني أحزني أبا خاسفيرو أبا يسافيرو أمول عالم تقبر بحدا منفسي عي كبرنا أملا هون سلازي إخبار كم قويت إيسوس كريستوس كم تنبوز أخباره منفس قدوس كمان تايلو نعايك خبرني praise God principle كحواتي مكباركو أبو إخبار جميل أبسط بايكورن مكززاكو أبي جميل أبو إخبار أبسط بايكورن كوني قويت يسوع كريستوس كا اتخام أملاك كنسو كم من زع كرأي خلنا خلنا تاي مالدي تعزيز مالتكم تحتيلو مالتكم
سكع مسكال وريد مالتيكو كالكو ديفينيشن يبلان انت جبره كله نجارو كدفع ناي نتنا إكسابير كبر خبل إكسابير هذا نجاري خبر أزغل انت يتهلكم قويتا يسوع كريستوس عم مسكال كموت الله بموتو حالف دم انت خونا له إكسابير كخبر الله إنه كل سبك تعرقوا من تاملا praise God كشل فاسك أزغون تاجرو أدالي ما انت بالكاس ودو نقويتا يسوع كريستوس عم مسكال كقتلوا ماني اتقطعون تاجبر كعرف كاب قطعون تاجبر كملص إكسابير كاب قطعوا ثملسي بقطع عيري كني بقطع عيري أنني نقطع زمن حليفي إكسابير تاخويني مش حزب تعارقي نقطع زمن تاخويني حليفيو إكسابير بقوي تنابي يسوع كريستوس غيره مش سب تاجيريو عرقي غيريو نحناس أبكن كريستوس كوينا أنت نبلكم علينا مش أملا تعارقوا It's quite gospel. قالوا كون وانجيل يبلنا. وانجيل كان تايتل كومني. نسب وجه خاصين. أملاخ واقع خفيل الكايو. واقع أدا خمس كل تخفيلي يومه. نعم. مش أملاخ سي عرق كبر. مش أملاخ سي بسلام تمرالس. زابيرنا السلام أوج اللب زمن ناموني. نزيد دستاس تخاف على خون. سي تطعم زينا. تعم زينا سبحان. قالوا تعم زينا للنحواتي. بروخات قالوا تعم زينا عبز مدري يلن تعم زينا زبال good news زبال انتايتلكم قويتا يسوع كريستوس سليخم بيتيو سليم بيتيو سليخم بيتيو نعات ملس كابنا يتعلمات يوت كابنا ينابرا موت انتا قبر عملت انتاي سلت خوينا بدلنا قويتا يسوع كريستوس قاع مسك سلسته عزز تأزاز بركة يمصي تأزاز برخ بوتا يوصاكاي كومو كيلو اندحري عبل الكل سمعت لعل زباله انت يابا شم هابو كل برك انت هاجبر سكتل كل لسان دما يسوع غويتا مخانو كأمن praise God يسوع غويتاي يسوع غويتاي يسوع غويتاي يسوع غويتاي يسوع غويتاي اذا حيل زرخبك انت تلقاني غويتا يسوع كريستوس ناي زلالم هو سلازهابك يسوع غويتاي praise God يسوع غويتاي زبل سبك سبيخنا نودا غزينا يسوع كملسي قربا يزلو يسوع كملسي اب دغ يزلو سبكتنا انت يكون سبكتنا مدري تكور تخين حواتي انت تسال كريستوس نخالوتين رينا حانت سبكت يا زلاتنا حانت تلوخ يا زلاتنا نقولهم احزاب غويتا يسوع كريستوس كنسب كله اذا طعم زينا اب اذن كله نبصحو praise God يسوع غويتاي سلازي غويتا يسوع كريستوس مسقل محلافو انتي غيرو زلنا نغزابير ابو اخبيروي منفس قدس دما مس مصنت هغبريل ولو كخبرني بقى برينسيبلي بقى انت هغبري كخبرني منفس قدس انت بلنا غويتا يسوع كريستوس اي كبرن نبرمو منفس قدس انت هغبرن اي وردن اي كبرن نبر ማለት እንታዩ ነቦ አይ خبرون ነሩ አይ ሞተን ነሩ አይ ተንሰን ነሩ ስለዚህ እንታ ገበረ መንፈስ ቅዱስ አይ ወረደን ይሉ بوق حلف نيروا ات بروسس كحلفو نيروا تمسرح كودا نيروا دحري انت هاجبر منفس قدوس كورت praise God هاليلويا واو thank you Jesus ايو منفس قدوس ببحد نطق زاربه ايو منفس قدوس ناي مدحان سراح زبل كنرينا هاليلويا قدما يقرنطوس معرف 12 فقره 3 كدغم انتم تصحفوا زلهم قدما يقرنطوس معرف 12 فقره 3 ስለዚህ ሓደውካ በመንፈስ አምላክ ዝዛረብ ኢየሱስ ርጉሚው ከም ዘይብል መንፈስ ቅዱስ ተመሪሑ እንተ ዘይኮይኑ ከዓ ኢየሱስ ጎይታ ክብል ንሓደውካ ከም ዘይኮነሉ ኣፍልጠኩም ኣለሁ ብዛዕባ መድሓኒ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ጎይትነትና ኢየሱስ ክርስቶስ ክቕበል ተኮይኑ ሰብ እቲ መንፈስ ቅዱስ ተዘይረቲዕዎ እቲ መንፈስ ቅዱስ ዘይተንኪፍዎ መንፈስ ቅዱስ እንታይ ነርና ይዝምብዩ ታይገብሪ يزمبي بناتنا قنقا ترغم كله يزمبي مالت قال بقالو تنتنو خلخ انت يزغبر يرتعي وشطي سباتنا يغبر
እንደ ሓረሰ ይዝሓልፍ ስቂሉ ኣይኮነን ዝምቢ ስቂሉ ኣይኮነን ዝማላለስ እንታይ ዳ እንዳገበረ ዝኸይድ እንዳተንከፈ ዝኸይድ እንታይ ከገብር እንተይልና ኢየሱስ ጎይታ ምዃኑ ጎይትነቱ ተቀቢሉ ሰብ ናብ እምነት ክመጽእ ኢየሱስ ክርስቶስ ወዲ አምላክ ሕያው ምዃኑ አሚኑስ እንታይ ከገብር ናብ እምነት ክመጽእ ስለዚህ መንፈስ ቅዱስ እንታይ ይገብር ንብለለና ንሰብ ኢየሱስ ጎይታ ምዃኑ ንኽእመን ኃይል ዝህብ ንሱ እንታይ እንዳገበረ እንዳዘረ እንዳረተ ብዙሓት ሰባት ክትዛረበዎም ኢኹም ክትዛረበዎም ከለኹም ተስፋ ይትቁረጹ بتزاربكم مت أنت عايز قبر زلوا تلكم نتمنفس يعيز الله يسرح الله أنت عايز قبر زلوا يزور زلوا بزوريهم كبابهم خير زلوا أنت هقبر نخد حنم أنت هقبر نخملتهم قالوا كو أملاخ أملاخ أنا كو أملاخ فقري أنت هقبر سبات كمل لتراح يزلي مغناتو سيول حواتي ريلي أو تايكونن من على باي سيول دي أمن كل خيري سيول كن حكي حو حكي حسخو زي موت حو زبال حكي እግዚአብሔር ግን ንሰብ አይዳለውን ንሰብ ዘዳለው ሁሉ ሓደ ነገሪ መውፂ ኢየሱስ ጎይታይ እስከ መውፂ ብሉ መውፂ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኤግዚት ትገብረሉ ፕሬዝ ጋድ ካበይ ካብታ ገፋህ ትባል መንገዲ እንታይ ትገብረሉ ተምልጠሉ መንገዲ ትስዕረሉ መንገዲ ትጥሕሰሉ መንገዲ ማን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ነዚህ ሰምዚ በኃይል ንኽጽውዕ ሰብ መንፈስ እግዚአብሔር እንታይ ይገብር ተልኩም ይድርኾይ መንፈስ ቅዱስ ንውሽጥ ይዛረበይ መንፈስ ቅዱስ ንውሽጥ እንታይ ይገብረይ ይሓርሰይ እዚ ሓደ ዕዮ ናይ መንፈስ ቅዱስ ኃይል ኣይኮነን ዝብለኩም ዘለኹ ስቂል ኣይኮንኩን ምክንያቱ ኣብ መንፈስ ቅዱስ ወረደሉ ግዜ ኃይል ተቀበሉ ስለዝብለና ኩሉ ግዜ በኃይልና እንደልዮ እቲ ፐርሰን ይዛረብ ዘለኹ ሕጂ ብዛዕባኡ ካልእ ግዜ ክዛረብ ብዛዕባ ትውህበታቱ ብዛዕባ ተኣካል ይዛረብ ዘለኹ እንታይ ምዃኑ ዕዩ ከምቲ ናይ ኣቦ ዕዮ ዝረኣና ናይ ወልዲ ዕዮ ዘሎ ናይ መንፈስ ቅዱስ ዕዮ ኢና ንርኢ ዘለና ስለዚ እንታይ እዚ ሓደ ዕዮ ንብሎ ዘለና ንሰባት ንምርታዕ እንታይ ምግባር ንሰባት ንምርታዕ ፕሬዝ ጋድ ካልኣይ ነጥቢ ክንርኢና ንሰባት ምስረትዕ እንታይ ይገብር ማሕደር ይገብር ኣብኦም እንታይ ይገብር يحضر كلا نتبي يحضر هاليلويا thank you Jesus قدما يقرنطوس ምዕራፍ 3 ዘሎ ንሪአና ምዕራፍ 3 ፍቅዲ 16 ዘሎ ቤት መቅደስ አምላክ ምዃንኩምን መንፈስ አምላክ አባኻትኩም ሓዲሩ ምህላው እንዶ ኣይትፈልጡን ታይሉ ቤት መቅደስ አምላክ ምዃንኩምን መንፈስ አምላክ አባኻትኩም ሓዲሩ ምህላው እንዶ ኣይትፈልጡን ኢኹም መንፈስ እግዚአብሔር ዘለዓለማዊ ታዩ ዘለዓለማዊ ኣብቲ ናይ ብሉይ ኪዳን ተሪእና መንፈስ እግዚአብሔር እንታይ ይገብር ነይሩ ክመላለስ ከሎ ኣብ ልዕሊ ካህናት መጽእ ነይሩ ኣብ ልዕሊ ነቢያት መጽእ ነይሩ ኣብ ልዕሊ ነገስታት ካይ መጽእ ነይሩ ንሓደ ፐርፐስ ዝመጽእ ንምቕባእ መጽእ ካህናት ንምቕባእ መጽእ ነገስታት ንምቕባእ መጽእ ትንቢት ከመጽእ መጽእ ግን እንታይ ይገብርኒ ኣይሓድርኒ ጸልማት ያ ጸልማት ሕብረት ይብሉን ምጸልማት እንታይ ይብሉን ሕብረት ይብሉን እቲ ዝሓድረሉ ግዜ መዓስልና ኣብ ሓድሽ ኪዳን ብክርስቶስ ገይሩ ብሞት ክርስቶስ እንታይ ተገይሩሉ ማሕደር ክንኮኖ ንኽእል ህዝብ እንታይ ገይሩ እግዚአብሔር ኣጥርዩ ካህናት ንኾነ ህዝብ እንታይ ገይሩ ኣጥርዩ በን ብደሙ ገይሩ እንታይ ገይሩ መምላጥ ምስ ገበረ እንታይ ኮይኑ ማሕደር ዝበሃል ነገር ፈጢሩ መቅደስ እቲ ፊዚካል ዝኾነ መቅደስ እንታይ ይገብረኒ ኣይፀረንን ኢሉ እግዚአብሔር እንታይ ይገብረኒ ኣይፀረንን እዩ ብሰብ ተሰርሐ እግዚአብሔር እንታይ ይገብረሉኒ ኣይሓድረሉኒ መንፈሱ ይመጽእ ኸይድ ነይሩ እቲ መቅደስ ኮኒ መንፈስ እግዚአብሔር ግን አባኻ ምስ ወረደ በጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ አመንካ ምስ ደሓንኪ አባኺ ምስ መጽእ እንታይ ገበረን ኣይተመልሰን ባሂል ወይ ዝነብር ምሳኻ ትጎንኻ ዘሎስ መንፈስ እግዚአብሔር ደስ ይል ወይ ምሳኻ ዘሎ በልያ መንፈስ እግዚአብሔር ደስ ይል ወይ ምሳኻ ዘሎ በልያ ፕላን የብሉን ከባኻ ኸይድ ብኡ ምስ አመንካ ብኡ ምስ ደሓንካ መደብ የብሉን ኪዳን ኣትዩ ምሳኻ ታራ ሰብ ኣይኮንካ አፉ እንዳረምጠጥሉ ዝኾይት ሰብ ኣይኮንካ እንዳበሉ ዝድንጉጽሉ ሰብ ኣይኮንካ
እትልዑል ዝኾነ ኣምላኽ ብወዱ ገይሩ እንታይ ገይሩ መንፈስ ቅዱስ ኣባኻ ከም ዝሓድር ገይሩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ማሕደር ኣዳሊሉ ነይሩ እግዚአብሔር ኣቦ ኣብ ቅድስት ድንግል ማርያም ኩለት ከሎ ስጋ ኣዳሊሉ ነይሩ ኣብ ማህፀን ይወሪዱ ኣባና ክመጽእ ከሎ ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድሕርሞቱ ኩላና ደቂ መዛሙርቱ ክገብረና እንታይ ገይሩ ትመንፈሱ ኣባይን ኣባኻትኩምን ኣሕዲሮ እዚ ሕጂ እቲ ኸላይ ዕዮ ናይ መንፈስ ቅዱስ ማሕደር ምዃን ዝብል እዩ praise God I can feel it hallelujah praise God ሳልሳይ ነጥቢ ምምሃር oh hallelujah thank you Lord Jesus ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ፍቅድ 26 እቲ ኣቦይ ብስመይ ይሰዶ መጸናንዒ ጰራቅሊጦስ ተባሂሉ ዘሎ መጸናንዒ መንፈስ ቅዱስ ንሱ ኩሉ ክምህረኩም ዝነገርኩኹም ዘበለውን ከዘክረኩም እዩ ታገብረኩም ኩሉ ክምህረኩም ተሰወረ ነገር የለን ብሎ ጣኻ ዘሎ ምስጢር ዝኾነ ነገር የለን ብሎ ተሰወረ ነገር ይብልካ ኣብ ቁሉዕ ኢኻ ትነብር ንምንታይ ተይልኩም እቲ መንፈስ ኣባኻ ኣባኺ ሓዲሩ ስለ ዘሎ እንታይ ዝገብር ተይልና እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመሃሮ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ በአካል ኮሎ ተዛረቡ ሙሉ እንታይ ዝገብር ቁሉዕ ገይሩ ዘምጻልካ ኣብዚ ናይ ምትሕዋስ ዘሎ ዘመን ኣብዚ ሓቅን ሓሶትን ተሓዋዊሱሉ ዘሎ ዘመን እቲ ሓቅ ዝነግር መንፈስ ቅዱስ ግን እንታይ ገይርሎ ኣባኽሎ ኣባይ ኣሎ ንሓቂ ጥራሕ ጠጠው ዝብል ወገን ምንም ነገር ክኸውን ዘይክል መንፈስ ሓቂ ተባሂሉ ዘሎ እንታይ ተባሂሉ ዘሎ መንፈስ ሓቂ ምንም ነገር ምስ ምንም ነገር ጠጠው አይብል አይወግንኒ ምስ ሓቂ ጥራሕ ይዝወግን ካለ ዕላማ አይብሉን ካለ ፐርፐስ አይብሉን ምስ ሓቂ ግን እንታይ ገብር ይቆም ኢየሱስ ጎይታይ ካላይ ጥቅስ ከነብብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2:13 ዘሎ ቀዳማይ ቆሮንቶስ 2:13 ዘሎ ንሕና ኸኣ መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናሰማማዕና መንፈስ ቅዱስ ብዝምህረሉ ቃል እምበር ብጥበብ ሰብ ብዝምህረሉ ቃል ኣይኮናን እንዛረብ ዘሎና ሰብ ቆሮንቶስ ቅድም ሕይ ተዛሪበ ነይረ ብዛዕባ እቲ ተሰቕለ ክርስቶስ ኢና ንሰብኽ ዝበሎ ሐዋርያ ጳውሎስ ምክንያቱም ነጊረኩም ነይረ እንታይም ነይሮም ብፍልስፍና ዝተመለት ከተማ ነይራ ብዛዕባ ፍልስፍናኦም ዝዓጦም ህዝብ እዮም ንዖም እንታይ ኮይኑ ዕሽነት ኮይኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይሁድ ድማ እንታይ ኮይኑ መዕንቀፍ ኮይኑ ኣሕዛብ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ምእማናት ግዜ ዝነበረ ናይ ፍልስፍና ዓለም እንታይ ነይሩ ንዖም ዕሽነት እዩ ነይሩ ከመይ ገይሩ ኣምላኽ ወዲ ኣምላኽ ትብሎስ ኣብ መስቀል መይቱ ከመይ ገይሩ ምድሓር ኣምፂልና ዝብሉ ብስብከት ዕሽነት ድማ ንዓና ኣድሒኑና እንታይ ገበረ ብስብከት ዕሽነት ኣብዚ ዝዛረቦ ዘሎ ሐዋርያ ጳውሎስ እንታይ እንተይልና ብጥበቦም ብፍልጠቶም በትናይ እምሮኦም ብጽሕና እንታይም ዝገብሩ ዘሎ እንተይልና ንሕና ኸኣይሉ መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናሰማማዕና እንታይ መንፈሳዊ ነገር ምስ ብሩኻት ምስ ዝኾነ ነገር አይሰማሙ መንፈሳዊ ነገር ግን ምስ መንፈሳዊ ነገር እንዳሰማማዓኩም በትቃል ሓቂ ጥራሕ ይኹን ፈልጦ ተብሉ መንፈሳዊ ነገር ብምንታይ ክትፈልጦ ብመንፈሳዊ ነገር ኢኻ ትፈልጦ بفلتت نايز مدرسي بحسابك بسمعتك بسمعك بستردك أيكونن بمنفسيو منفسه عالم تايو بمنفسي زمرمر منفسه عالم تايو بمنفسي زمرمر منفسه عالم تايو بمنفسي زمرمر نقرأكم على بمنفسي زمرمر بخالد بمنم كتمر مراي تقلني خا تذكرني خا غريخا انكم يمكنوا سب قرنطسكم يمكن دخيمهم يوم كفلتوا خبصحوا خمزوا عايكالو انت خوينم دخيمهم يوم حوار باولوسكو فلتاتو خم غحاف زقصره سبي ديفل سبا يكونن دنقرو سبا يكونن مهور سبي نيرو بمستوعال تملا سبي نيرو እግዚአብሔር ንዑሪው ከም ዘይጸውዕ ፍልጠቱ ስለዚህ ፈለጠይ ኩልኩም غحاف እዩ በፍልጠቱ አይኮን በፍልጠቱ ተጽውዕ ነይሩ መተመከሐ ነይሩ አነ እዚ ስለዚህ ፈልጥ እዚ خبرኩተሉ ስለዚህ እግዚአብሔር ጸውዕኒ ምበለ ነይሩ እግዚአብሔር ኮማ ይጽውዕኒ
እግዚአብሔር ትዘለካ ነገር እንታይ ይገብረዩ ናብናቱ ጥቅሙ ውዒሉ ንዓኻ ባዶ ይዝገብረካ ክርስቶስ ክረባኻ ክርስቶስ ጥራሕ ረይ ህይወትኩም ክርስቶስ ጥራሕ ተሳኢል ረይ ህይወትኩም ዝረአየኩም ሲ ክርስቶስ ይረአ ወዲ አምላኽ ኣብ ህይወትካ ተሳኢል ይረአ ክሬካ ኸሎሲ እስጢፋኖስ ኮ ብዳርባ እምን እንዳቀተሎ ኸሎ እንታይ ኢሎም ገጹስ ከም መላእኽ እንጸባርቕ ነበረ praise god ገጹ እንታይ ከም መላእኽ እንጸባርቕ ነበረ ሻይን ክገብር ዝኽእል ሃሌሉያ በቃ እዚ መንፈስ ጥራሕ ይኽበትኩም ኣሕዋተይ እዚ መንፈስ እንታይ ይግበር ይኽበትኩም praise god ሃሌሉያ ስለዚህ እንታይ ኢሉ ንሕና ኸኣ መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናሰማማዕና መንፈስ ቅዱስ ብዝምረሉ ቃል እምበር እንታይ መንፈስ ቅዱስ ብዝምረሉ ቃል ካላርስቱ ኮ ይብሉን ሐዋርያ ጳውሎስ አርስቱ ኮ ብዛዕባ ተሰቀለ ክርስቶስ ይሰብክ ደሊ ዘሎ አርስቱ ኮ ብዛዕባ ወንጌል ይዛረብ ደሊ ዘሎ ካል ቋንቋ ይብሉን ካል ፍልስፍና ይብሉን ካል ፍልጠት ይብሉን ፍልጠቱ ሓንቲያ ፍልጠቱ ወዲ አምላኽ ጥራሕ praise god ቡይ ዛቱ ቡይ ዝወፅ ቡይ ዝምካሕ ቡይ ዘስተንፍስ ቡይ ሕጎስ ቡይ ነብር ቡይ ዋሳወስ በቃ ጳውሎስ ካል ሕተቶ ካል ተዛረቦ ምንም አይፈልጥን ምንም ነገር ከፈልጥ አይደልኝ ኮይሉ ካብ ክርስቶስ ወፃይ ታገብር አይደልኝ ምንም ነገር ከፈልጥ አይደልኝ አብሰልካን ካብ ክርስቶስ ወፃይ ካብ ፍልጠት ሓቂ ወፃይ ካብ ፍልጠት አምላኽ ወፃይ እንታይ ገብር አይደልኝ ሐዋርያ ጳውሎስ ከፈልጥ አይደልኝ ናይ ግሪክ ጉዕዙ ብዙሓት ፍልስፋታት ይረኺቡ ክሳብ እንታይ ዝብል ዘሎ ዝዓጃው ዝብሎ ሰባት ይረኺቡ ዓጃው አይኮነን ክብሪ አምላኽ ጼሩ ዝኸይድ ሰብ መንፈስ እግዚአብሔር ጼሩ ዝኸይድ ሰብ ናይ እግዚአብሔር ክብሪ ዓጢጥዎ ዝኸይድ ሰብ ርእሱ ናይ ርእሱ ክብሪ እንታይ ዝገበረ ዝተርበየ ሰብ ንመን ዝነብር ነቲ ማሕደር ዝገበሮ መንፈስ ክብርና አምላኽ ይኹን መንፈስ ቅዱስ ኣብ ውሽጢ ሓዲሩ ዘሎ እንታይ ዝገብር ንዑ ሰርፍ ዝገብር ብሓጎስ ንዑ ሰርፍ ዝገብር بدستا تسيلو يقلقلو باهيلو يمالس اب قدمي تاغوس الكازي بريلو حغوس زخل سبي بمن بكويتا God hallelujah يسوس غويتاي ስለዚህ እንታይ ይሉ ብዙምረሉ ቃል እንበር መንፈስ ቅዱስ ብዙምረሉ ቃል እንበር በጥበብ ሰብ ብዙምረሉ ቃል አይኮንም በጥበብ ሰብ ቆሮንጦስ አይኮነን በጥበብ ካልኔ ዓለም አይኮነን በእንድን በቲ ፍልጠ ዝምረሉ ቃል መንፈስ ቅዱስ ስለዚህ መንፈስ ቅዱስ ይምህሪ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ይምሃረና ሕውስዋስ ዘይኮነ ትምህርት ይዝምረካ ሰማያኩም ሕውስዋስ ዘይኮነ ትምህርት ይዝምረካ አነ ናቴ ተሞክሮ ክምህረካ ኸለ ካላ አገልጋልና ተሞክሮ ክምህረካ ኸሊ ብዙሓት ተሞክሮ ሰባት አሉ ተሞክሮም ክምህርካ ኸለም መንፈስ ቅዱስ ግን ሕዋስ ዘይብሉ ትምህርት ይዝምረካ ስለምንታይ ተልኩም ካባይ ሰሚዒ ዝብሎ ካል ምንጭ ይብሉን ምንጩ ሓንቲያ ካበዩ ካብ ጎይታይ ዳይሬክት ዝሰምዓ ካበይ ሰምዕ ካብ ጎይታይ ዝሰምዕ ካል ሰሓወሰ ድምጽ ከምጻልካ አይክልኒ አባጋይ ድምጽ ይሰምዓን ድምጽ ካል ተሰምዓ ግን ይጋልባ ክብል ከሎ መንፈስ ቅዱስ እንታይ ዝገብር ተይልና ካብ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ሰሚዑ ዳይሬክት ይዘመሓላልፍ መንፈስ ቅዱስ ይዛረበኩም በቃ ንሱ ይዛረበኩም praise god hallelujah ብዙምረሉ ቃል ሪና ለና ምስክርነት ይመስክር መንፈስ ቅዱስ ናይ ምስክርነት ኃይሉ ክንሪና ብዛዕባ ምን ይመስክር ክንሪና ፎካሰይ እንድሕር ተሰብሉ ኮንኩም ኣብ ዮሐንስ 14:15 እንዳበልከ ዝኸይ ዘለኹ ሃሌሉያ ወንጌል ዮሐንስ 15:26 Oh Lord Jesus. 15:26 እቲ ኣነ ካብ ኣቦ ሰደልኩም መጸናንዒ ካብ ኣቦ ዝወፅእ መንፈስ ሓቂ ምስ መጸግና ንሱ ክምስክረለይ ታገብር ንሱ ክምስክረለይ ካብ መን ዝመጽእ ካብ ኣቦ ዝመጽእ እዚ መንፈስ ምስ መጸን ታገብር ይሉ ዘሎ ክምስክረለይ ብዙሓት ኮይነም እዮም ብዛዕቡ ሓቂ ዝመስክሩሎ ብዛዕቡ ሓሶት ዝመስክሩሎ ምስክር ሰብኮ አይቀበልን ይሪሎ ንምንታይ ምስክር ናይ አምላኽ ስለ ዘለዎ
مسكر نيابو سلازلو كابابو سلازمصه نيابو ነገር ስለዝፈልጥ ነቦ خبر ስለዝመصه مسكرنا ሰባት ያምኑ የነበረን مسكرنا ሰባት ሓደ መዓልቲ ቅየር خሊ لما انت بزعبا يمسكروا بزحات كله خليهم صباح نكون يقيرنا خليهم بزعبا خاز مسكروا ሰባት كله خليهم صباح يقيروا خليهم منفس እግዚአብሔር ግን ይለኩም እኮ ወገን ማንንም አይኮነን ጉዳይ ምስማንም ይብሉን ጉዳዩ እንታይተልካ ንክርስቶስ ምኽባሪ ስለዚህ እንታይ ይብላሉ መንፈስ ቅዱስ ምስመጽኻ አቦ እንታ ከገብሪው بزعبا يكمسكريو تزمسكرو እንታይ ትመስከርከ مسكرو حقيو ኢየሱስ ጎይታይ مسكرو እንታዩ مسكرو حقيو زي رأيو ነገር زي سمعو ነገር زي ፈልጦ ነገር እንታይ ይገብርኒው አይ መስክርኒ ንዓይን እዝነይ ንክትዕመለይ ወይ ንክቅበሎት ሐሳብ ንክርዳእኒ ኢሉ መንፈስ ቅዱስ ብዛዕባ ክርስቶስ ተዛራበዐ ነገር አይ መስክርኒ ተذكሩ ተኾንኩም ሲ ኣብ ግብረ ሐዋርያት በዓል ጴጥሮስ ምስ ሓዝዎም ሲ ገሪፎም ክለቆም ደለም ብዛዕባ ስምዝ እንታይ ትግበሩ እንደገና ይትመስክሩ ኢሎሞም ንዓኹም ዲና ክንእዘዝ ወይስ ንእግዚአብሔርና ክንእዘዝ ኢሎሞ ማን ይኹም ኢሉ ተዛረቦም ዘሎ እዚ መንፈስ ይኮ እዚ መንፈስ ኣብ ውሽጦም ዘሎ እንታይ ይገብር ኣሎ ሓቂ ይዛረብ ኣይማሳሰልኒ ምዝኾነ ነገር አይወግንኒ እንታይ ዝብሎም ዘሎ አይ ንዓኹም ዲና ክንእዘዝ ወይስ ክብርን አምላክ ይሁን ሎሚ ያስኮሆም ሆይኒ ናአምላክ ዘገልግል በዚህ ይፈለ ናአምላክ ዘገልግል ካ በዚህ ይፈለ መስፈለ አነን ቤቴን ግን ታይሎ ንእግዚአብሔር ዘገልግል አነን ቤቴን ታይ ንእግዚአብሔር ዘገልግል እዚኦም ሰባዝም ድማንታም ዝሉ ዘሎ ናአኹም አይኮና ነገልግል ዘለና ንእግዚአብሔርና ነገልግል ናእግዚአብሔር መንፈስ ዘሎና ሰባሲና ትእግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝብለና ሐቅ ድማ ከምዝረብ አይናዓርፍና praise god እስከ ክብር ሃቦ ነው እግዚአብሔር እዚ ክብር ሃቦ ሃሌሉያ መንፈስ ቅዱስ አብዝ ጉባኤ እዚ ይዛረባሉ ብዙሕ ነገር ኣብ ከባቢኻ ሁሉ ኸሊ ብዙሕ ነገር ስከብለካ ዘለ ሁሉ ኸሊ ኣብ ከባቢኻ ግን እቲ ስቅ ክብል ዘይክል መንፈስ ኣብ ውሽጥኻ ኣሎ እቲ ስቅ ክብል ዘይክል መንፈስ ኣብ ውሽጥኻ ኣሎ ክብርና አምላክ ይኹን ስለዚህ ብዛዕባ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትክክልን ሐቅን ዝምስክር መንፈስ እዩ አባኻ ዘሎ እንታይ ዝገብር ብትክክልን ብሐቅን ዝምስክር መንፈስ እዩ praise god ሃሌሉያ ሓምሻይ ነጥብ ክንሪና ሓምሻይ ነጥቢ ንዓለም ይረትዓ እንታይ ይገብር ንዓለም ይረትዓ ዮሐንስ 16 ዮሐንስ 16 ካብ 7 እስከ 11 ዘሎ ቃል ከንብበ ዮሐንስ 16 ካብ 7 እስከ 11 ዘሎ ቃል ከንብበ ግናኸ እንተ ኸትኩ ከም ዝሕሸኩም ሓቂ ነግረኩም ኣለኹ ኣነ እንተ ዘይከትኩስ እቲ መጸናንዕ ናባኻትኩም ኣይመጽን እሞ እንተ ኸትኩ ግን ንኡ ክሰደልኩም እየ ንሱ ምስ መጸ ኸዓ ንዓለም ብዛዕባ ኃጢአትን ብዛዕባ ጽድቅን ብዛዕባ ፍርድን ክረትዕ ብዛዕባ እንታይ ብዛዕባ ኃጢአት ብዛዕባ ጽድቂ ብዛዕባ ፍርዲ እንታይ ክገብር እዩ ክረትዕ እዩ ብዛዕባ ክትንትኖ ከሎ እንታይ ይብል ሽዑብ 9 ብዛዕባ ኃጢአት በኣይ ስለ ዘይኣመኑ ብዛዕባ ጽድቂ ናብ ኣቦ ኸይድ ኣለኹ እሞ ደጊም ኣይትርእኑን ብዛዕባ ፍርዲ ኸዓ ገዛኢ እዚ ዓለም እዚኣ ስለ ዝተፈርዶ ክብርና አምላክ ይኹን ስለዚ እንታይ ይገብር እዩ ምርታዕ ዝብል ንዓለም እንታይ ገብራ እዩ ክረትዓ እዩ እቲ ናይ መንፈስ ቅዱስ ፐርሰን እናንዘረዘልና ስጋፍ ሕጂ እንታይ ገብር እዩ ንመንፈስ ንዓለም እንታይ ገብራ እዩ ክረትዓ እዩ ብዛዕባ እንታይ ክረትዓ ኢሉ ኣሎ ብዛዕባ ኃጢአት ብዛዕባ ጽድቂ ብዛዕባ ፍርዲ ብዛዕባ ኃጢአት ብክርስቶስ ስለ ዘይኣምኑ ዓለም ክብል ከሎ ብዛዕባ ክልተ ነገር ይዛረብ ብዛዕባ ሰባት ይዛረብ ብዛዕባ ሲስተም ይዛረብ ብዛዕባ ግሎብ ኣይኮነን ይዛረብ ስለዚህ ሰባት ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘይኣመኑ ናብ ምድሓን ዘይመጹ እንታይ ሃገብሮም ይዝሎም ዘሎ ክረትዖም ብምንታይ ብኃጢአቶም እንታይ ስለ ዝገበሩ ንወዲ ኣምላኽ ስለ ዘይተቐበሉ ናይ ወዲ ኣምላኽ ሲ ከም ኣብ ሮሜ ኹም ኢሎም ኣሎ ኮኒ ንወዲ ኣምላኽ ንኣምላኽ ከም ኣምላኽ ስለ ዘይቋጸርዎ ሲ ንሕሱር እምሮ እንታይ ገበረ ኣሕሊፉ ሃቦም ሎሚ ኮራፕት ዝኾነ ሲስተም ኢና ዘለና
ሓጢአት ዘይመስሎ ሲስተም ኢና ዘለና ዝሙት ዘይመስሎ ሲስተም ኢና ዘለና ኣብ ኣደባባይ ዝግበር ኮይኑ ዝስምዖ ሲስተም ኢና ዘለና ንሱ ካ እንታይ ይብልካ ተቀበሎ ሓቂ ኣይኮነን ሓሶት እዩ ኣይንቀበሎን ሓሶት እዩ እቲ ባና ዘሎ መንፈስ ሓቂ እንታይ ይብለና እዚ ሓሶት እዩ እቲ ሓቂ ግን እንታይ ኢሉ ኣብ ሓጢአት ኢኹም ዘለኹም ተነስሑ ተመለሱ ግዜ ፍርዲ ከይመጽእ ከሎ ኣብ ግዜ ምሕረት ኮለኻ ኣብ ዘመን ንስሓ ኮለኻ ከይሞተ ከሎት ግዜ ከይተወድእ ከሎ ወዲ ኣምላኽ እንደገና ክምለስ ከሎ ሕዋተይ ክስቀል ኣይመጽእን እዩ እንታይ ዳ ይክመጽእ ንፍርዲ ይክመጽእ ዳገብር ንፍርዲ ክመጽእ ሽዑ ንዓለም ታገብራይ መንበር ፍርዲ ኮይኑ ፈርዳ ከምቲ መጀመርታ ዝመጹ ኣኽሊል እሾኽ ተደፋኣለ ይኩን ብኽብሪ ይክምለስ كل عند غريب بناتو جلوري خملس كاب كله عكسورني بخبر انت هجبري كملسي سلازي نسبات جن انت هبلا الله عدي اللي هبلا الله سقافيج انت هجبر الله يسوع عم الله نحت أتمرت عمله بيتروس يهودان كل تفل اللي نيرون بيتروس يرتعي حتى أتو يمني داوود جسم الله انت هجبريو يرتعم مسترتعو خان تجبرو نابن السحام زمتو يملسيهم نابن السحام تجبرو يمتو أبكد ما أملاك تجبرو يواتكو يهودا حنت نجراني راتو ترتعو كونن تتعيسي متعاس انتايم ببينهم مستتعاس انتاي جبر لنا اتزهابو ثلاثة سقال جنزب تجبره دربي اللهم يخيرو رؤسة فيوا بطرس جن مسترتع أبوشتو تقوي تعذبوا نجار متذكر أنت جبره تنسي حبيبي تنسي سلازي مرتاح أنت يوم تسألك نعم نسحاي زم تسألك متعاس جن نعم نسحاي يكون زم تسألك سلازي سب كرتاح خلوا بوشتي زرتاح بين بمنفس قدس منفس قدس كرتاح عكا خلوا تحكينا زخون أنت يمت نسحاز بحال نجار يمت نسود ما أنت تجبرك حراز وتسألك praise God سلازي نعلم تهجبرايو كرات عيو هاليلويا شات شاي نتبي خنرينا شات شاي نتبي ممرح قايد يجبري ممرح تاجبري يمرحي فسكروس تاجبري يمرحي هاليلويا أولو جيسوس يوحنس 10:13 يوحنس أزيو استقلت أسبي بقى زعبا منفس قدس زاري بوزي ود أسبي زعبا ناي إجزابير ملوكوتاو زخون النجار سماياو نجار زجلت أسبي كابتن أربعة وانجلان فلي زبل ملقطات زلوا ويكا تمهرت وانجل زلوا سبي زعبا واحد ما عالتين ديتيل كزاربه من مخاني يوحنس كم يعني سب مخانو اتناتو وانجل بمتى مثل تاريخهم متحف قدس بنسريز مثل سماياو نجار سلزار جون تيلكا بزعبا غوسبل جون بنسريز فلت بزعبا ناي سماي حساب طرح سلازلو تملكوتاو زخونه تقدم زنبره زلون زمصن غويتا زغلص سبي كابز فطره تمليسو حسابات اندا اكبيو تمرتي هيبو بزح غيزكو سب مستحانه وانجيل يوحنس انببت بلوكو قليل كرداكا سلازخونه يكونن ملكوتاو ነገር ስለዘለው ሰማያዊ ሐሳብ ሰማይ ካልኦት ይብሎ ምን ያኩን ኩን ዝልደለኹ ንሓድሽ ኣማነ ግን ታይ ዝገብር እንድትል ዘብርሃልዩ ኣምላኽ ምን ምዃኑ እቲ ቃል ምን ምዃኑ ናበይ ከም ዝመፀ መወዳእታ ብዛዕባ መንፈስ ቅዱስ ክዛረባሉ መወዳእታ ብዛዕባ ሞት ክዛረብ ብዛዕባ ወንጌል ዮሐንስ 20 ንሕርከትና ሪና ንምንታይ ከም ተጻሕፈ ሰብ ንዑ ቢቡ ንዑ ፈሊጡ ናብ ምድሓን ክመጽ ምድሓን ጥራሕ ይኽወትኩም ብሩኻት ምድሓን ጥራሕ ስለዚ ወንጌል ዮሐንስ 16:13 ዘሎ ቃል እቲ መንፈስ ሓቂ ምስ መጸ ግና ንሱ ሰምዖ ዘበለ እዩ ዝዛረብ እምበር ካብ ርእሱ እንታይ ይገብርኒ ኣይዛረብን እሞ ንሱ ነቲ ዝመጽእ ከፍልጠኩም ናብ ኩሉ ሓቁን ክመርሓኩም አንተ ይተንኪፈኝ ነር እንታይ ይገብርኒ ካብ ርእሱ ኣይዛረብኒ እንታይ ይገብርኒ ካብ ሓሳቡ ኣይዛረብኒ እንታይ ይዝገብር ካብ ኣይድ ሰምዖ ካብ ኢየሱስ ክርስቶስ ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተቀበሎ እንታይ ይገብር ብዘለዎ ይዘመሓላልፍ شو يوحنس انت يقول له اتمن فس حق مس مصغنا نسو سمع زبله اي زارب بسمع زبله دي سمع نغير يزاربني كامن سمعوا كاب غويتا كاله يبلون ارسي كامن سمعوا كاب
الساعة ميشن ناتو دحر قويتا يسوع كريستوس انتهى قبرالو منفس قدس عاوز مدير تيلكم نقويتا يسوع كريستوس كخبره نقويتا يسوع كريستوس كخبره تكون انتهى يقبر كاويد سمع اسكون له كاويد سمع نقويتا يسوع كريستوس كتخبره تدليخا نت منفس بلا كاطرح سمعيا منفس دايو ناب كل حق زبله زمر ناب قال هلا ولو هيتوكاني ناب كل حق زبل انت تقبركا يمر حكاي قايد تقبركا بيتكا حيزوسي نتقال انت قبرو مسلكم اب هيوتكا باكل كم زخيد تقبرو مريحو كاي زخيد توصلوا زلكا غورنا يزريكا كتكدلوا زلكا منقدي زمر حكا بحاوري كاي تمالالس منفس እግዚአብሔር ዘሎም እንታይ አይኮኑን በመንፈስ አምላክም ዝመሩ ታም ዝሆኑ በመንፈስ አምላክም ዝመሩ ወሉድ አምላክ ታም ዝሆኑ በመንፈስ አምላክም ዝመሩ ወሉድ አምላክ ታም በመንፈስ አምላክም ዝመሩ በቃ ጌታ ኢየሱስ ክርስቶስ አባኻም ዝሓደረ በመንፈሱ ገይሩ እንታይ ዝገብር ተይልና ጋይድ ገብረካ ይመርሐካይ ምክንያቱ ወሉድና ማን አለ ኢሉ ሓደ አቦሲው ወዱ دبلع نجار حاتي توس عنكربيت ويتمنزو بيلو عسى حاتي توس تمنزو بمن الله لو إسقوم كسا كنز خفاعات كنز سقوم سندقوم صبوا نجار مهاب كاب كالكوم يلو تناي سمايا بقوم داخل دي عبليتو صبوا نجار زي كم يجرو ده أنا عغازي بتاعكن عتمن قد زي مر حكات بخاز الله منفس ناب كل حق زبلة مرح منفس قدوس نتاي قبر بخاتلكم ني يمرحي تاروك اللي ترى يكونن يمرحي نابي تلكم نابتا قنعتن عريتن من قد نابي نابتا قنعتن عريتن من قد بزح كركو حزغونه من قد تاتلو قدمكم بزح حالو كاستما كاز مص من قد تاتلو بزح حالو منفساو قلبتك خبر لازم مص من قد تاتلو بزح حالو كوحد سلم زمسل ግን መንፈስ ቅዱስ በተዓሪትን ቅንዕትን ዝኾነት መንገዲ ዝመርሐካ ስለዚህ መንፈስ ቅዱስ ኣብዚ ዘሎ ምሳኻ ዘሎ እንታይ ተይልና ናብ ኩሉ ሓቂ ዘበለ ክመርሐኒ ንጉባኤ ሁሉ ማዓንቲ እንታይ እንተልኩም መንፈስ ቅዱስ ኣባኻን ኣባይን ሓዲሩ በቲ ቁኑዕ ዝኾነ መንገዲ ክመርሕ ይስርሑ ሰብ ኣብ መድረኽ ጠጠው ይበል ንቸርች ይምርሐያ ኣይምርሐያ ኣይኮነን ጉዳዩ መንፈስ ቅዱስ ግን እቲ ሊደር እንታዩ መንፈስ ቅዱስ ይትመርሐይ ኣብ ማሕበሩ መንፈስ ቅዱስ እንታዩ እንሱ ይትመርሐይ ምክንያቱ ሓለቃ ጓሶት ኢልዎ ዘሎ መን እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ حلقة قوسات بمنتهى زقلت بزلنا بمنفسه أبي أما عبرو ده قبر حزبكم مرح تام حبرتي نابزقون نقدر تودع أي قطفاني مهناتو نسي مرحيا نسي قواسا نسي حلاويا نسي بكا زعلان أنا إذا سمح حبركم زارب زلخو أدم ساويت محبر زارب زلخو إتيا بخرصوص تتأوعت بخرصوص تتأريت بدموس تتأريت محبر أملاخ بزعبا زارب زلخو انتايو رسايو ما نم كغير يكلني ما نم كلوت يكلني رس محبر مني كريستوسي بمن غير مرة حالة الله بمنفس قدوس praise God منفس قدوس نابتي كله حق زبله نسمس متعيلو كفلتوكمي ناب كل حقون كمرحكم لو ميدسي بالكم منفس قدوس ما رح سلازلك منفس قدوس بتاخذ الله من قد سلاز نقرك لو ما انت اب سفراز زلوخ انا ببزح من قد حلفكو سبع بزحات من قد تفلته قدنا غويتا بمصي بزحات طبقا زيكون من قد تحلف نيره ناي دراغ هيوت نيرني تفلنا عينت عطفارز وسط كل سبع انا بزعدزي قدنا غويتا بمصي طعي من قد ينبرنا منفس እግዚአብሔር ግን አምድሃን ረቲዑም ሰምጻኒው ንውሽጠይ ምስለወጦ አባይ ምስ ሓደረ አባይ ምስ ሰፈረ እንታይ ገብር ጀሚሩ በታ ዕሪትን ቅንዕትን መንገድን ክመርሓን ጀሚሩ ፕሬዝ ጋድ ነጀም ከምዘም አጸልማ ዘለውን ክጽውዕ ጸውዕኒ ካለ ፐርፐስ የብሉን ኣብ ህይወተይ ኣብ ህይወትከ ካለ ፐርፐስ የብሉን አጸልማ ዘሎ ብዙ ሓሎ ደመት ትርኢቶም ተባላሸወ ንኽትሪኦምሲ ቅድሚ ጸሎት ንብዓት ዝቅድመካ ብዙሓት ኣለዉ ጎዳና ወጪኹም ራይዎ ሓደ ግዜ ኣብ ሽወደን ዝኾነ ጉዳይ ከይደስ ሽዑ ኣብቲ ከተማ ወክ ዘይገብር ይለወፀ ብዙሓት ብኸምኡ ተተሓዙ ሰባት ይረኺበ ብድራግ ተተሓዙ
بناي أمور صحتت تقعو حدا زرخب كوسب هادي مخاباي كيدو دعوة قوي تحزارة ومش جمر بقى قرفن اللي خيدو اتخالاي جن ساعات كندي لا يلو بعلي متين ساعات كحتني ساعات نجيره شو أنت اليو فاري فولي خايليو تأميتني تكيل انت حكيت كبوري خاطر حصل زبالكو مغنياتو كبابيو هيوتو نابرو انت عايز نقرأ تلكمني وردت عايز نقرأ كبابيو كله موت يجونوا واقع زلوا وزي كونسي اتزحسر سموخاني يفلت بخمس سمالة كبابيو زلوا أي مسألكم نحن أبرهان سلا زلوا ناينا أبرهان تلي خاسي تبتسأل ما زلوا يخرعك أخل دلوا تبتسأل ما زلوا نعها ريكاي نعاخي أما نقدر كده قول لك برهان كم زلوا مسخي فلتي برهان كم زلوا مسخي فلتي نحنا جن انتنا نكون زلنا كنريم كنكلالنا دومي أنت ماني كفت أب كبابينا زلوا أب تحت تسألمات أب تحت مجزاتنا السيد عن زلوا كنري كأود ما من زعك نكون أب حوز زلوا كده أنا مكوب حوز نتزلوا استبلا شو بق نعوم تاني مقبر نموتة praise God سلازي بتح عريت من قد انت تجبري زمرحيو شو عينت من المودة تخزارة به يا مالدي تجبري يا مالدي هذا جزء حيلي سمعكاي أفتهم فسوا عالم برتع بالها موت سمعكاي هوارا باولوس كوميل له تم برتع زخوناسي دخامتم دخومات كنت تصوريو تاي زخون نازلنا برتعات كن نازلنا تاهم كون دخامتم دخومات كنت تصور أبت تدخم اللي جزله أبتنا متجرشات حلول اللي جزله منفس قدس جنا أولهم سخا تدس دبنا كريستنا هي وتاي لنا منفس قدس أبا خامس حضرة كقد فكا مدى بيقولون كده أنا أتي حساب بتحالفه كله قدنا إذا قدنا هذا سكبيريو إذا قدنا تحالفه زلوسي أحلفنا مسؤولون تاي زكبر كونن زكت فكا كونن تحس أمسا خيران زعتوا أب كلن تها قبر كاي كمر حكاي سلازيو سليخا زمالت أب رومي هرينا رومي شو منت إسران شدشن إسران شو عاتن زلوا هاليلويا رومي شو منت إسران شدشن إسران شو عاتن زلوا قال منفس دما كومون دخامنا يدقفوي كما يجرنا خنصلي كم زقبأنا ينفلتنينا سلازي التمنفس بعلو بزي نقر اهتا زلمنا لنا تازقبر زلمنا لنا زمال دلنا سلينا انت تازقبر زقاتت سلينا انت تازقبر دوزبل هذا حدا جيزاسي أبتناقع دويلة صلى الله عليه وسلم صلت الله بلي كدان كرم زلوا أبتناقع قويتنا يسوع كريستوس طويلي أبتناقع زبالة انت هتلا أمونغو زابيرنا أمونغو سبن نبرة فلليو قويت يسوع كريستوس انت جيري أبتناقع دويلي مش زابير انت جيري التعريق الناي انت رايز قبرت لنا حاجة منفسيو أبكندانا خوين زقاتت منفسيو سلا خالو انت تقبرت قبركا كتقاتت زقبركا أبتناقع أسخا دوكت بلا يتكلني أنا دوك بلا يكلني أزين تايو كبيدي نقع أمونغو إغزابير أمونغو سبن زلو قويتا يسوس كريستوس تراحي مليو منفس قدس جنتا يقبر حجتي لنا بس جزازي سليهم انت يقبر يمالدي يلمني بدخام كن حلف كلنا بمحلا كن حلف كلنا انت يقبر يمالدي كاتيلا انت حرينا تقال انت بالمسيلكم اب اسران شو عتن التلب زمرمر نسو ما انت توم قدسان كم فقد املاح غيرو يلمني مو نتي حساب منفسون انتاي مخانو يفلطي سلازي نمنتاي زلمن الكات منفس قدس يلكا انتو انت لنيرنا منفساو ነገር بمنفس خات مرمرو انت تقبرو بمنفس خات مرمرو بأمور وقت مرمرو يتخلينيخا بحساب كتبصحو يتخلينيخا منفساو ነገር انت تقبرو بمنفساو ነገር خات مرمرو سلازي اذا منفس نمنتاي سلي خازقاتت وي سلي زقاتت انت يلنا
ነቲ ሓሳብ መንፈስ ስለ ዝርድኦ እዩ ንትኽጽለየሉ ዘሎ ቶፒክ ንትኽጽለየሉ ዘሎ ኣርእስቲ እንታይ ስለ ዝገብሮ እዩ ስለ ዝርድኦ እዩ ይፈልጦ እዩ ምስ በለ ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩ ተጸውዑ ግና ንሱ ኩሉ እንታይ ንሱ ንሰናይ ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ኩሉ እንታይ ዝገብረካ ንሰናይ እዩ ዝድግፈካ መንፈስ ቅዱስ ደጋፊ እዩ መንፈስ ቅዱስ እንታይ እዩ ደጋፊ እዩ ኣብቲ ናይ መጨረሻ ተደኽመሉ ኣብቲ ናይ መጨረሻ በቃ ትብለሉ ግዜ እቲ ናይ ውሽጢ መንፈስካ እንታይ ይገብር ስለኻ ይቃትት እዩ ስለ ዘለኻ ኩነታት ይቃትት እዩ ስለ ዝተሓልፎ ዘለኻ ይቃትት እዩ ጭራሽ ከይትወድቕ ድማ ንሱ ይድግፈካ ምክንያቱ ሓሳብ ናይቲ መንፈስ ስለ ዝርድኦ መወዳእታ ነጥብ እንታይ ኢና ዝብል ዘለና መንፈስ ቅዱስ የማልድ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ዘለና ተሲና ክንጽልይና